بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا انشاءاللہ تعالی مرچی ما دوچیں مرچک سک باز سمپل اور آسان طریقہ ءَ مرچک ءِ دوچگ، اور اے طریقہ ءَ ما وتی مرچک ءَ دوچیں۔ مرچک باز شوکیں مرچکے۔ درستاں چہ پیسر ما بندیک ءَ وتی ادا کشیں۔ ادا ما اے طریقہ ءَ ڈکی جنیں۔ چو، چہ بعد پدا اے ڈکا چہ کملکی جہلتر اور ادا چہ کہ اے ڈک ما جتا، آئی ءَ چہ کملکی جہلتر تی ڈکا جنیں۔ پدا دومی ڈکا پدا ہمشی ءِ برابری ءَ اور اے کپا جنینی۔ اشی ءَ بعد پدا اے ڈکے ما ہمدا جتگا، پدا اے ڈکے پدا جہلترا ادا چہ اے ڈکا راہ دئینی اور پدا اے کپا جہلترا کشنی۔ اے طریقہ مئے مرچک بزاں ہمے طریقہ ءَ دوچگ بیتیں۔ پدا ہمے کہ اے کپا ما ادا جتگا، اشی ءَ پدا اے کپا جنیں اور اے جہلا کہ جتگا پدا ہمدا جہلا چہ کشنی۔ اے طریقہ۔ اشی ءَ چہ بعد پدا اے ادا کہ ما جتگا، اشی ءَ پدا اشی ءَ چہ جہلترا جنیں اور اے کہ ادا ما کشتگا، اشی ءَ ادا چہ پدا جہلترا جنیں۔ اے طریقہ۔ اشی ءَ بعد پدا اے ما کہ ادا جتگا، اشی ءِ برابری ءَ پدا اے کپا پدا جہلترا، اے کپا برابر۔ مطلب اے کپے گا اور اے کپے گا ما برابر کنیں، دومی ڈکے تے پدا آئی ءَ چہ جہلتری کنیں۔ اے طریقہ۔ چہ بعد پدا اے طریقہ۔ اے بیت مئے مرچک ادا چہ کمپلیٹ۔ اے طریقہ۔ مرچک چے طریقہ ءَ دوچگ بی، بالکل اے طریقہ ءَ دوچگ بی۔ ایشی ءَ چہ بعد ما پدا مرچکے جہلا دوچیں، نی ما ٹکی بنائینگا ایں نا۔ مرچکانی کجام حسابا ما شیپ دیاں کنیں، آ مئے مرضی۔ ما اے طریقہ ءَ ٹکا دوچاں۔ انچو کہ مئے اے دوچان کتگا، بالکل ہمے طریقہ دوچنی، ادا چی پدا اشی چی جہلتر اور ادا چی جہلتر۔ اے کپا پدا یکیں برابری لگی۔ ادا چی پدا جہلتر اور ادا چی جہلتر۔ ادا چی پدا یکیں برابری۔ پدا ادا چی جہلتر اور ادا چی جہلتر۔ اے طریقہ۔ اے طریقہ مئے مرچک دوچگ بیت۔ ایشی چہ بعد ما وتی سیچنا پدا اے کپا کشیں۔ نی ادا پدا ہمے طریقہ ما مرچکی دوچیں۔ اے طریقہ۔ پدا ہمے طریقہ ما دوچانی کنیں، اے کپا چہ اے کپا۔ اور اے کپا چہ پدا اے کپا۔ ادا چہ پدا ادا۔ مرچک دوچگ طریقہ و شما شریں طریقہ یے زانے کہ چے طریقہ دوچگ بیت مرچک، اے طریقہ۔ اشی چہ بعد ادا اے طریقہ۔ اشی بعد پدا اے کپا ما یکے دوچیں۔ اے طریقہ ڈک ما وتی جاہ۔ پدا ہمے طریقہ۔ پدا ادا۔ پدا انچو اے کپا چہ یکے برابری ءَ جنان کنیں۔ پدا اے کپا چہ جہلتر کنان کنیں۔ اے وڑا۔ پدا چو۔ گڑا اشی اے طریقہ بزاں مئے مرچک کمپلیٹ بیت۔ اشی مئے ادا چہ کشیں۔ ما اے طریقہ وتی مرچکا دوچیں۔ اگاں اے طریقہ شما کنیے و ہمے طریقہ بکنتی۔ اگاں شما اشے ما اشی سرا پدا دگہ چوشین پر کنیں، مطلب گٹاری پادگ، گڑا آئی ءَ اے طریقہ بکنے، اے طریقہ ہوں پدا مئے مرچک شوق لگی۔ یک ڈکے ما اے وڑ جنیں، یکے اے وڑ، پدا یکے اے وڑ۔ پدا اے کپے سرا کشنی، اے طریقہ۔ مطلب نی شما وتی حسابا ڈیزائن کت کنے۔ اے طریقہ ءَ ما یک ڈکی چو جنیں۔ چو، ایشی ءَ بعد پدا اے دومی ڈکا ما ادا سیدھا جنیں۔ پدا ہمے سوراخ ءِ توکا کشنی۔ پدا اے کپا چہ کملکی کراسی کنیں۔ اے طریقہ۔ ایشی ءَ ما چو کراس جنیں، ایشی ءَ سیدھا جنیں اور ایشی ءَ پدا کراس جنیں۔ ایشی ءَ چہ بعد ما زرتا دومی کلر بندیک، مطلب شمئے مرضی، شما وتی گدا یک رنگ سرا دوچگا ئے یا کہ دو رنگ سرا دوچگا ئے، ہما حسابا وتی بندیکاں یوز بکنے۔ اگاں یک رنگ سرا دوچگا ئے، گڑا ایشی جاگہ ءَ پدا ہمے سبزیں بندیکا یوز بکنے۔ چہ ہمے طریقہ ءَ یک کسانیں ڈکی جناں۔ پدا ادا کشانی۔ اے طریقہ۔ دگہ ڈکی ادا اور پدا ادا کشانی۔ پدا یک ڈکی ادا اور اشیا پدا ادا کشیں۔ اے طریقہ۔ دگہ یک ڈکی ادا اور اشیا ادا توک توکا ما کشیں۔ اے طریقہ۔ اشی بعد چے کنیں؟ اشی بعد ما اشی زیریں۔ اے وڑا چو تابے دائیں، یک تابے، دو تاب، پدا سئے تاب، چار تاب۔ نی شمئے مرضی، شما چچو تاب اشی دئیگ لوٹے، یک تابے، دو تاب، سئے تاب، ہمینچو گیشتر تابی دئے، شمئے توکے ہمے ٹککے بنیتے، ہمینچو مستر بیتے۔ نی شما مستر کنگ لوٹے یا کہ کستر کنگ لوٹے، آنی شمئے تابانی سر ڈیپینڈ کنتے۔ اے طریقہ۔ اگاں شما یک ٹکوکی بنائینگ لوٹے، ہمے طریقہ یک ٹکی بنائینے۔ اگاں شما گوشے اناں ما دو سئے ٹکوک ادا بنائینے، گڑا اے طریقہ تاب بدیے۔ گڑا بندیک پدا ادا چی جہلا پدا کشاں کنے۔ اے طریقہ۔ اے نی شمئے مرضی۔ یکے، دو، سئے، چار۔ اے طریقہ۔ گڑا اشی اے طریقہ مئے مرچک بنیتے، اے طریقہ مئے مرچک دوچگ بیتے۔ ما امید کناں کہ شمارا دوست بی، اگاں دوست بی گڑا دعائیں توکا یاد بکنے، وتی باز باز خیال بدارے، اللہ میارے۔